يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين ويقولون حجرا محجورا۔ ہما روچا کہ آ ملائکتاں گندنت، نیست شادانی آ روچا نافرمانانی واسطہ، و گوشنت کہ ہائے افسوس، ببتیں مئے و فرشتہانی میانا بندے و پردگے مہریں۔ ادا چہ اے روچا مراد مرگ ءِ روچیں، بزاں کافر دنیا ءَ ہمے واہشت ءَ کن انت کہ ما فرشتہاں بگندیں، بلے موت ءِ ساہت ءَ وہدے کہ آ فرشتہاں گنداں، گڑا آ وہدا پہ آیاں وشدلی نہ بی، بلکہ فرشتہ آیانی پشت و دیما جنان بنت و آیاں گوشنت کہ نی دوزہ ءِ عذاب ءَ بچش ایت۔ سورۃ الانفال، آیت 50۔ یا مراد قیامت ءِ روچیں کہ آ روچا ہوں فرشتہ پہ دوزہیاں سخت بنت و آیاں کشان کننت و دوزہ ءَ دور دینت۔ حجر اصلا منع کنگا گوشاں۔ ادا اشی گوشوک کئیں؟ اشی تہا مفسرینانی اختلاف ایں۔ امام ابن کثیر ءَ ہمے گچین کتگ کہ اشی گوشوک فرشتہ آں و اے پیما اشی معنی چو بی، وہدے کہ آ فرشتہاں گنداں گڑا فرشتہ آیاں گوشنت کہ مرچی دراہیں وشی و نعمت شمئے سرا حرام کنگ بتگاں و آیانی گوں شمئے میانا مہریں بندے ہست و آیانی حقدار تہنا مؤمناں۔ و علامہ سیوطی و شوکانی رحمہم اللہ ءَ ہمے گچین کتگ کہ اشی گوشوک کافراں۔ بزاں وہدے کہ کافر مرگ ءِ ساہتا یا قیامت ءِ روچا فرشتہاں کہ گنداں، گڑا فرشتہ آیاں عذاب ءِ بیما گوشدارائیناں و آیانی دیما بیمناک و ترسناکیں رنگے ءَ کاینت۔ گڑا کافر گوشنت کہ دریگتے مئے و فرشتہانی میانا پردگے یا مہریں بندے ببتیں و آیاں مئے نیمگا اتک مکتیں و مئے چم پہ آیاں مکپتیننت و ما ہچ مدیتیناں۔ علامہ شوکانی گوشیت کہ عربانی تہا اے چیز شنگا، وہدے کہ آیانی سرا تکلیف و مصیبتے اتک، گڑا آیاں ہنچو گوشت کہ حجرا محجورا، بزاں چہ فرشتہانی گندگا پناہش لوٹت۔ فتح القدیر، واللہ اعلم۔